غرض مداد عبد الرحمن بن عوف وی رضی اللہ تعالی عنہ وی زچر عالم دی کورن آواز راتلو جڑھاوا ما دروازہ اٹکولا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ زما مخ تراغے ما توی ولی دلت ولاڑے چا سر دی کار دے ما ورتول اے عبداللہ ابن مسعود دی کور نیو آواز راوزی جڑا راوزی زی حیران کڑے ما عبداللہ ابن مسعود ما تپو گبان دلاس کی خود لو ما تو رازا اے دخ دے بندہ تپو اس کو ما کم خوابوزے ور توی رازا زپ حال خبر ما عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ امبارک ہوئی مارا روان کو ما توی و عبداللہ ابن مسعود آس حال دے سوگی بیمار دے وی ماول چنا ماول سوگتی نا وفات شوے دے وینا ماور تولی کور کے روٹے نشتا غویلنا ماول سس امتحان ور باندے راغلے چی دوی جاڑی ما توی اے عبد الرحمن بن عوفا رضی اللہ تعالیٰ عنہ پر ان رشتہ چی نبی علیہ الصلوۃ والسلام اعلان کرے دے بدر میدان تزو دا بدر پا میدان باندے مقابلہ دا اخواب مشرکان وی دی خواب زما عاشقان پتنگان صحابہ کرام وی آغی کور نچت دی جڑا آواز اورے زما دی پر رب ذوالجلال قسم وی دا جڑا دا اغی اعلان نباد شروع دا رنبے دا جڑا ما اورے دلے دا زور تلاڑ ما درواز اٹکولا ولی جاڑی اس چل لے ولی دمر تکلیف دے تاسو تا اغی کی دری جنکی کور کے ناستی دی آگی جنکو عمرنا دول اسوار لسکالا عمر دے دری جنکے دی کور کے یو بڑھائی غندہ کے مور دا اگا مور دروازے ترال آواز جڑا تیزی دلو ما دا مور نتا پوسو کو اے گرانی مورے ولی دی بچی جاڑی دا تو عام کم بوتے ماولنا بچیا دا تو عام کم بوت نشتا ماول موری کور کی اس شے ضروری دے تاسے لازی برابر کما وی ماتے ویل چھے اے عبداللہ ابن مسعودا کلج جنابی محمد الرسول اللہ اعلان کرے دے چھے دا بدر میدان تبا صحابی کرام روانی گی ما دخلین اوت الیل ارگانو کاش کنن مپلار جوندے وے کاش کنن مپلار جوندے وے ند مدینی د انصارو قبیلی بنو سلیم قبیلہ مختلف قبائل والا زنان برا روانی زب تپوسو کما کم خوازے اریو بماتوے خاون می شہید شوے دے زمد خاون مخیتا دا بدر پا میدان کی یو خزبان دی بخپل خاون دا شفقت لاس کی دی ورطا بوی داشلی دل اگری وان زما دے اغب اغروان کی اے لرگانو کاش کستا سے پلار جوندے وے قیمت کی بتا سی اوما تا سے بد یو شہید پلار لرگانے وے زبد یو شہید کنڈو ما ملتا خدا اللہ فیصلہ دا مورے دا خود اللہ فیصلہ دا تے جاڑا ما ستا پا دے نیت باندے با اللہ او ماغا مقام او بدلی در نصیب کی لیکن کلچ دا مور روانے دا لے دروازے نا اے عبد الرحمن بن عوف رضی اللہ عن ما ورتا وازو کو چکستا سے دے کورس شیز پکاروی نوچہ غطا سلا زرورم منگا روانی گو ستا سے بیا سوک خصمانہ کئی تا سے لب سوک سر اوڑی وی اغیرہ تاوازو کو چے اے عبداللہ ابن مسعودہ رضی اللہ تعالی عنہ
زما یو درخواست دا ځان سره والا ما غم مکه خدا ځان سره والا ز دوباره راغلم و عبدالرحمن بن عوفا ز دوباره ادرې دلما دروازې نه واپس مور لاړو کوټې نه واپس دوباره رال گورم داسی سیزی را غن کرے دے ما تو ادا واخلا ماویل داسی دی اے گرانے مورے داسی دی ما تو اے بچڑیا دی کی زما د مہر پیسی وی دی کی زما د مہر سشو دا بوال زان سرا او اے بچڑیا دا زما یولو پٹوا چدا ما تخپل پلار را کرے وا اے دا بچی ازان سر والا او چکل د جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسبان دی سورے دلو اسبان دی کے ناس دلو اے دخد بندہ زمادہ سادر والا او د نبی علیہ الصلوۃ والسلام د ناس دی زبان دے خور کا دا پاغی باندے خور کا او دا پیسی زمادہ مہر دی دا بوالے لار کے مجاہدین ہوتا سسی ضرورت راضی اغت ورکا نما غسیز را واغستو مول نور مات عبدالرحمن بن عوفو چی که دا خبر خو پرون خلاص دا نو نن ولی جاری دا خبر خو تا پرون خلاص کرده دا نن دا جڑا کار سده نن تا پوسو کچی ولی جاری زخوی دا نن رازی تا پوس کم تین دا پرون رازی حال بیانه عبدالرحمن بن عوف رضی اللہ عنہ را واپس شو آغا حال د پرون رضی دے نن دی جڑا والے دا اے عبداللہ ابن مسعود نن جڑا ڈیر تیز دا راش غگور تکی دا اچھ راغے وی ما دو آوازو نسلو اورے دلیو یو آواز تیزو نن دری وڑا آوازو نتیز دی سچل خودے ما دروازہ اٹکولا یو بڈائی مور راغ للا ماویل اے گرانے مورے ولی ستا سکور کی پرونم جڑاوا ننم جڑاد ما توی پرون جڑا پرون ختم شوی دا نن جڑا پا بل وجدا آغ لرگانی ما سر پا دی کی دی چھ اے گرانے مورے دا آقائی نامدار کور تا لارا شا التور تا عرضو کا حضور پاک علیہ الصلوۃ والسلام تو آیا ز او زما لورگانے با د مجاہدین اسونو د پارا گیا گانے برابر او بب ورت برابر او سکاک بو ورت برابر او ککم یو تاس کی زخمی شی اغیل ب پٹی برابر کو مونگ د زان سر بوزا واللہ مونگ بدل تا مخ پٹو زمنگ مخ بسو گورینا زمنگ پکور کی د سنگار والا جامی نشتا ڈیری کمزور نہ کمزور کپڑے زمنگ دی منگل سگ نہ گوری زور تو اے لوری اے زما لورگانو دا سوچ فکر مکوئے پیغمبر علیہ الصلوۃ والسلام زان سرا یتیمان جن کئی نہ بوزی نو دا نن جڑا چ تیز دا نن روز دت لو دا نو اگی وے ک من بانے سوک شفقت کی رحم کی او دا اللہ پلا رکی زمن سورز اللہ قبول کی ما دا ادریس کان دہلوی رحمتہ اللہ علیہ خطبہ اور چارا تا بیان کرے وا وے اگ بیان کول د جمی روز وا ادریس کان دہلوی رحمتہ اللہ علیہ شاگردو اگر اتا ویل وے دا خطبہ ما اوریدا وے اوزل ویل چ داسی وخ براشی د امت مسلمہ زنانہ بد یو بل سر پ گناہ کے مقابلہ کئی د پیغمبر علیہ السلام د وخ زنانہ یو بل سرا پ ایمانداری او تقوا داری کے مقابلہ کول فاستبق الخيرات د یو بل نے سبقت اختیار ولو زمنگ د امت پ داسی حال راشی چ زمنگ د امت زنانہ ب یو بل سر پ گناہ کے زان برابرئی ولی دا غ داسی جامی دے او داسی کپڑی دی زما دے ولی نئی زمنگ مولانا غرغشتوی نصیر الدین غرغشتوی رحمہ اللہ یو زلے یو چا ملگری مجبور کو ویل جی زمنگ نکاح تراشا نکاح خطبہ ویا نصیر الدین غرغشتوی رحمہ اللہ صاحب کشف صاحب کمال صاحب علم صاحب تقوی اگا مبارک وی ورطا چکل لارو ملگرو تا دی نکاح تلرو دا پارا چی ویلی دل داسی وڑی جنکی بھی برابری برابری
داغوی دا نستونی دیزه پوری او مولانا نصیر الدین قرغشتوی رحمت اللہ علیه را واپس شو چاورت ویلی حضرت تاسی خونی که هوا نتنه ناو لاری ویل داسی چل دی بچیا ما چی اولی دل ستاسی دی کور پا دی مخیتا دی جینکو لباس می داسی اولی دلو اگه ویل جی دا خو وری جینکی دی دا خو مکلفی ندی ویل بچیا دا لباسی دی مور خوخ شو زکی دی جینکو تا کرے عن قریب کی دیش نن دی مور دا وانگون دی سبای واغون دی نزد داسی نکاح تا نظم ما تا بلاره مرگریم داوی موری سب تاکسر وادل چه تنزی یا وادل سنگ زی نکاح لسنگ زی اس کو شادی حال پروگرام دے او شادی حالو ندی زمان خوین دے زمان مین دے زدر خاضر تکوم د صحابیات جڑا پس پسیوا د جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم د حقی مبارک اغمین او محبت اغوین دنیا حیرہ کرے وا اغوین دنیا خوندونه تلیو